السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الثالث ابتدائي نيفو CE2 من كتاب كوكليكو. إذن هذا الدرس هذا غادي يكون هو ديال واحد الدرس ديال لا ليكتور غادي يكون ديال ميزون دي فاكونس. إذن غادي نحاولوا نقراو هذا ميزون دي فاكونس هذا النص هذا اللي قدامنا وغادي نحاولوا نجاوبوا على الاسئله. كما قلنا هذا الدرس هذا كاين في كتاب كوكليكو ديال نيفو CE2 يعني مستوى الثالث ابتدائي. إذن هذا ميزون دو فاكونس ديال مارسيل بانيول. إذن مارسيل بانيول اوتور مارسيي سو رابيس سوفونير دونفونس. إذن مارسيل بانيول هو واحد الكاتب فرنسي تيتذكر واحد لي سوفونير ديالو ديال الطفوله. إذن ذكريات ديال الطفوله نحاول نقراو هذا التكست ان شاء الله. الوغ كومونسير لي بلو بو جور دو ما في لا ميزون سابلي لا باستيد نوف مي ايل ايتي نوف دوبوي بيان لونتون سيتي اون انسيان فيرم اون روين ريستوري 30 ans بلو تو par un monsieur de la ville qui vendait des toiles de tente, des serpillières et des balais. Mais la maison avait l'air d'une villa. Il y avait l'eau de la pelle à la pelle, c'est-à-dire que l'audacieux marchand de balais avait fait construire une grande citerne accolée au dos du bâtiment, aussi large et presque aussi haute que lui. Il suffisait d'ouvrir un robinet de cuivre placé au-dessus de l'évier pour voir couler une eau limpide et fraîche. Il y avait aussi au rez-de-chaussée une immense salle à manger qui avait bien 5 mètres sur 4 et que décorait grandement une petite cheminée en marbre vide irritable. Un escalier qui faisait un code menait aux 4 chambres de premier étage. Premier étage. Le jardin n'était rien d'autre qu'un très vieux verger abandonné et clôturé par un grillage de poulaillers dont la rouille du temps avait rongé la meilleure part, mais l'appellation de jardin confirmait celle de villa. Marcel Pagnol, La gloire de mon père, édition de Valois, Marcel Pagnol, 2004. إذن كما تلاحظوا هذا واحد النص ديال مارسيل بانيول اللي هو قلنا كاتب فرنسي اللي تيتذكر واحد لا بعد لي سوفونير دونفونس ديالو. اذا تيهضر على هاد لا ميزون دي فاكونس يعني لا ميزون اللي كانوا تيدوزو فيها الفاكونس. قالك بان هاد لا ميزون هادي جات في واحد البلاصه ابوندوني يعني مهجوره. وقالك بانها كيفاش دايره عندها هي فيها اربعه ديال فيها 4 شومبر وكاينه في برومي ايطاج. وقال لك بان هذاك الجاردان كي داير شحال وبان لو غرياج اللي داير بها الي كلوشيغي بار ان غرياج ديال هذاك الغرياج اللي تيديروا البولي الخم ديال الدجاج. وحاول يقول لنا بان هذاك بان دخلوا الصدى داك لو غرياج دخلوا الصدى راوي دو طون افيرونجي لو ميور با. اذا حاول يشرح لنا بزاف ديال الحوايج وكيفاش دايرين الماء بان الماء دايرينو فواحد لا سيتيرن هي اللي دايرينها ودايرين منها وتيجي واحد الليفيه ولا واحد الروبيني اللي تياخذوا منه الماء. اذا هذا هو النص اللي قدامنا. دابا غادي نحاولوا نجاوبوا على الاسئله ان شاء الله. بالنسبه للاسئله قالك السؤال الاول كي بارل دون سو تيكست جوستيفي تا ريبونس. اذا شكون اللي تيهضر في النص؟ اذا تيهضر هو مارسيل بانيول. شكون هو مارسيل بانيول؟ هو لوتور هو الكاتب. اذا شنو نكتبوا؟ نكتبوا سي لوتور كي بارل دون لو تيكست كار دو لو شابو. لو شابو هي داك المقطع الاولاني اللي مكتوب فيه مارسيل بانيول. كار دون لو شابو اون بارل دو لوتور كي راكونت سي سوفونير دونفونس. Et dans la première phrase, l'auteur emploie ma vie. Alors commencèrent les plus beaux jours de ma vie. Idem, tu hâtes qui goûte ma vie. Yani le hayat dialo. Idem, le kâtib qui goûte hinaïa bienna ma vie. Yani tu hâtes à la raso. Idem, je connais tu hâtes hina goûte na qui parle. Yani le kâtib ou le tu hâtes. Idem, l'auteur qui raconte a de ses souvenirs. Au principe d'acte justifié ta réponse, goûte na bienna gal bienna ma vie. Le premier. La première phrase, قال ma vie, يعني هو اللي تيهضر. بالنسبة للسؤال الثاني قالك دو كوا بارل سو تيكست. علاش يهضر لنا على هذا النص هذا؟ إذا تيهضر لنا على واحد
Maison de vacances. Le texte parle de la maison de vacances de l'auteur. La maison de vacances de l'auteur. Marcel Pagnol. Qu'est-ce que cette maison était à l'origine? Chnou kant l'origine? Fil asl diel had la maison, chnou kant? Iden chnou kant hanna tma? Iden hiya fil asl kant wahad firma qdima, ancienne ferme. Iden tramat ou rjouha maison de vacances. Iden la maison de vacances était une ancienne ferme en ruine restaurée 30 ans plus tôt. Yani tramat ta'adat la tarmim dielha 30 am min qabl. Iden la maison de vacances était une ancienne ferme en ruine restaurée 30 ans plus tôt. De combien de pièces est composée la maison? Lesquelles? Chaque une pièce fait à la maison. Iden déjà de carnavals. Iden chaque fait à dire les pièces. Iden fait à 5 pièces. Chnahoma, cette maison est composée de 5 pièces principales. Une immense salle à manger. Yani fait à la salle de manger kbira. Ou fait à badia les chambres. Premier étage. Iden le tacht qui est une salle de manger ou le four qui est une arbre à les chambres premier étage. Iden fait à ça les pièces de la maison. Iden cette maison est composée de 5 pièces principales, une immense salle à manger et 4 chambres au premier étage. Principal al c'est comment l'eau arrivait-elle dans cette maison? Iden qui va chercher le mât de la maison. Iden qu'on a bien d'ailleurs ouah la citerne. Iden l'eau arrivait à la maison grâce à une grande citerne que l'ancien propriétaire avait fait construire et accoler au dos du bâtiment et qui était aussi grande que lui. Il suffisait d'ouvrir un robinet au-dessus de l'évier pour voir couler l'eau. Et donc, c'est la maison Et dans le principal sous 7, c'est quel relève dans le texte tous les mots ou groupes de mots qui désignent la maison que remarques-tu? Et dans la maison. Et dans les mots qui désignent la maison, on a bastide neuve, on a elle, on a une ancienne ferme, on a bâtiment, on a villa. Et dans que remarques-tu? Je remarque que l'auteur a utilisé d'autres mots, des noms et un pronom pour désigner la maison. Ainsi, il évite les répétitions. Yani, هو استعمل بزاف ديال الحوايج باش يقولنا لا ميزون باش ما يبقاش يقول داك لا ريبيتيسيون ديما لا ميزون لا ميزون. حاول يستعملنا مرة لا باستيد نوف، مرة ال، مرة اون اونسيان فير، مرة باتيمون، مرة فيلا. إذا باش ما يكونش عندنا لا ريبيتيسيون. السؤال السابع، كيسكو كي سيت ميزون دو فاكونس a دو بارتيكولي؟ شنو فيها شي حاجة خاصة في هاد لا ميزون دو فاكونس؟ إذا دو بارتيكولي فيها الماء هو اللي بارتيكولي. علاش؟ حيت داير قالك لو كي كول دان روبيني دو كويفر نيتي با شوز كورونت ا سيت ايبوك لا سو كي افي مارك ماركي لوتور. يعني بان ديك في ديك الوقيته هذيك ما كانش الماء بهذه الطريقه هذه ديال روبيني وكذا. يعني باش دار واحد لا سيتيرن لور وداير فيها روبيني باش تفتحو تيجي الماء. يعني كانت شي حاجه اللي في شكل في ذاك ليبوك في ذاك الحقبه هذيك اللي كان تعيش فيها هاد لوتور. Iden ben sbel su'al 8 gal quel sentiment éprouve l'auteur en parlant de cette maison? Iden chna wa shu'ur li tihess bi hada l'auteur fash yehdar ala hada la maison hadi? Iden gal l'auteur garde un bon souvenir de cette maison où il allait passer ses vacances lorsqu'il était enfant. Il éprouve de l'admiration pour cette maison, yani il a l'admiration, يعني الإعجاب تي عجبات وهاد لا ميزون هادي كيفاش دايرة. إلا إن أدميراسيون إي لي بروف دو لادميراسيون بور سيت ميزون لي بلو بو جور دو ما في. هو قالها قالك لي بلو بو جور دو ما في. إلا في لير دون فيلا اون إيمونس سالا مونجي ديكوري غروندومون ماربر فيريتابل. يعني هادو بزاف ديال الحوايج بأن لوتور تيبينو بأن لوتور عجبه هاد لا ميزون فين تيدوز لي فاكونس ديالو. إذا نتمنى تكونوا فهمتوا هذا النص هذا، فهمتوا هذا الدرس هذا، نتمنى لكم التوفيق.
شكرا لكم، شكرا لكل المتابعين الأوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بالبارتاج ديال لا فيديو، أكيد إلا عجبكم بجميع مواقع التواصل الاجتماعي. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درج جديد من الدروس اللي تنقدموا في القناة، ما عليه إلا يتواصل معنا عبر صفحتين على الفيسبوك ولا انستغرام، غادي تلقاو الروابط ديالهم أسفل لا فيديو في صندوق الوصف. إن شاء الله غادي نحاول نلبي لكم الطلب في أقرب وقت ممكن. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.